سݨے کہ بھئی پہلی چاہ چنڳی ملدی ہے، تے وچے تاں سائیں ونگار والی چاہ ݙیندے۔ ہاں، یار ڳالھ ہے، ہتھ دی چاہ تے ساریاں چاہواں ساریاں یاد آندیاں۔ تے مونجھا مونجھا کیوں ہے؟ اے پردیس دی ساری مار ہے۔ پٹی تھی ڳئی، ساڳ تھی ڳئے، ہاں۔ ڈھوڈھے تھی ڳئے۔ انڈے، او ساڳ اچ مکھݨ گھت کے، اے۔ السلام علیکم ویور، میں محمد شاہجہاں، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ تے امید کریندا سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا مزیدار ولاگ شروع کرݨ توں پہلے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اصل اے گوانڈو ساݙے شادی تے برات گھنݨ آئے ودن تے اس برات دے وی نا شغل میلہ تے فائرنگ تھیندی کھڑی تے او فائرنگ کیتی نے۔ تے اڄ دے ولاگ شروع کرݨ پہلے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں سٹارٹ۔ روح تاں میرا فل تھیندا کھڑا وے کہ ونڄ نا برات دی ویڈیو بݨاواں، تہاکوں شغل میلہ ݙکھاواں۔ کہ شغل میلہ، شغل میلہ تاں بڑا ہے مگر کانڈ ہی ہے، مگر اصل وچ نا آفس the time تھی ڳئے تے آفس ونڄݨا ہے۔ تاں شغل میلے لڳا تے ٹائم ہی وچ ہتھاں تے نکلا ویسی تے وت نا آفس دی لیٹ تھی ونڄوں۔ تاں بہرحال اڄ دی ساری روٹین تہاݙے نال شیئر کریسوں۔ تے اڄ ہک بڑی ویڈیو دے وچ میں مزیدار ٹاپک ڳولی وداں تے تہاݙے نال سارا ٹاپک جیڑھا ہوسی نا، تساں جو ویڈیو ݙیکھسو تاں مزہ آسی۔ تے ویڈیو نال جڑے رہوائے تے میری ویڈیو کوں لائک کر چھوڑو، جنہاں جنہاں بھراواں چینل کوں سبسکرائب کونی کیتا، سبسکرائب کر چھوڑو۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں سٹارٹ۔ ݙوجھی دفعہ آہدا پیاں، لازمی چینل کوں سبسکرائب کریسو۔ ݙینہہ سامݨے بڑا اوکھا ویڈیو بݨدی پئی۔ ویور، جیڑھا اڄ دا میرے ویڈیو دا ٹاپک ہی وے نا، ٹاپک اے ہی وے کہ اڄ نا جیڑھے میرے اپݨے پردیسی بھرا ہن نا میرے آفس دے وچ، انہاں نال شغل میلہ لیسوں تے انہاں کول پچھسوں بھئی تہاݙا کے حال احوال ہے، یعنی کہ پردیسی آ کے تہاکوں کے محسوس تھیندے تے کے سوچیندے ہاوے تے کے نہیں، تے سارے دلاں دے جیڑھے حال ہن نا پردیسیاں دے تہاݙے نال شیئر کریسوں، ٹھیک ہے؟ تے ویڈیو نال لازمی جڑے رہسو۔ تے ہݨ اساں نکلدے پئے آفس واسطے، تے آفس ونڄ کے تہاکوں ملدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے شاہجہان؟ پہنچا ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام لالا، حال ݙیو۔ اڄ تہاݙے پپو شپو بڑا ہو رہیا ہے۔ سوہݨا لڳدا ودا۔ فٹ لڳدا ودا۔ لالا، سوہݨا لڳدا ودا۔ ہاں لالا۔ ہور خیر خیریت ہے؟ خیر خیریت ہے۔ دفتر پہنچ آئے ہو؟ بس ݙیکھو یار، ساݙی اے ݙیہاڑی ہے۔ ݙیہاڑی کرݨ آئے۔ اے او بھائی یار، چھوہر ہک ساݙا آہدا ہوندا ہے کہ بھئی نہیں آ رہے یار، بیگ شیگ کونی۔ ہاں۔ بھئی نہیں آ رہے، کوئی مل اچ کپڑے پا کے نہ ہو۔ بابا کم ہے۔ تے بھائی ملتانی روڈ چھوڑ دیا۔ او اللہ ݙیسی کنا، سمجھا کر۔ ویور، اس ٹائم اساں آئے ہوئے ہیں کیفیٹیریا دے وچ، تے اتھاں بہنے اساں ویڈیو جیڑھی بݨانی ہے۔ پنج بندے ہونا یار۔ میرا پانج لڳ دیا۔ نہیں، میرے نال چھی ہی وے۔ ہائے نوید آیا۔ سوہݨا لڳدا ہوں۔ قسم ہے پیارا ہو۔ بسکٹ منگوانے یار۔ تیرے مزے سین آندا پیا۔ شاہجہان بھائی، یار بسکٹ منگوا۔ بسکٹ منگوا۔ بسکٹ منگائے کر جا، ویور میرے ساتھ ݙتے وے آتے، بسکٹ منگا تے وت نا ویڈیو بݨویسوں۔ اچھا۔ تے ساݙی چاہ آ ڳئی وے۔ بسکٹ گھدی ہے شاہجہان بھائی۔ ویور شغل میلہ لئی ٻیٹھے ہاسے تے ہݨ ایندے کولوں سوال جواب کریندے ہیں، جیڑھا مین ہے پردیس آلا۔ تاں نوید بھرا، توں ݙسیں آ جو پردیس جا کے کیویں ہوندے حال احوال سارے ݙسیں آ۔ بس ہک ٹشو ڈبے چ جاؤ نال۔ سب توں پہلے السلام علیکم تمام دوستاں نوں۔ امید ہے تساں خیریت نال ہوسو۔ تے ٹائم تھیندا پیا تقریباً شام دے 5 وڄ کے 10 منٹ۔ تے تقریباً اڳے اساں آندے ہیں چاہ پیوݨ 5:30 وڄے۔ اڄ تنویر بھرا کتنے وڄے آئے ہیں؟ 5 وڄ کے 10 منٹاں تے۔ کو سݨے کہ بھئی پہلی چاہ چنڳی ملدی ہے، تے وچے تاں سائیں ونگار والی چاہ ݙیندے۔ ایہا ڳالھ ہے کہ نہیں شاہجہان بھرا؟ ایویں ڳالھ، ایویں ڳالھ۔ تے ݙوجھی بات تہانوں پتہ ہے کہ جیلے بندہ ٻاہر آوے تاں وت اماں دے ہتھ دی چاہ تے ساریاں چاہواں ساریاں یاد آندیاں۔ تے ہور شاہجہان تکڑا ودیں توں؟ نہیں، ویوراں کوں توں اے ݙس نا وے پردیس وچ آ کے تے کیف ہݨ ݙیکھو تساں، سب توں پہلی مثال، اسے شاہجہان بھائی اپݨے تے کیمرہ آݨا ہے۔ اسے ݙیکھو نا مونجھا مونجھا کیوں ہے؟ اے پردیس دی ساری مار ہے۔ تے کوئی ڳالھ نہیں، سردیاں چ اونجی پردیس دی زیادہ یاد آندی ہے گھر دی، کیونکہ مثلاً کہ بندہ گھر کہیں لے آ، مفلی کہیں لے جے، گرم روٹی تھی ڳئی، ساگ تھی ڳئے، ڈھوڈے تھی ڳئے، او ساگ اچ مکھݨ گھت کے، ہائے ہائے، کیا بات ہن شاہجہان۔ لیکن بہرحال ہک بندہ جیلے اوکھا ہوندے نا تاں ݙوجھا بندہ، مطلب سارے سوکھے ہن۔ چلو شاہجہان اتھے اوکھا ودے، میں اوکھا وداں، جیڑھا وی پردیس اچ آ کے اوکھا ودے، پچھوں گھر والے سوکھے ہن، انہاں دیاں امیداں آساں ہوندیاں ہن، تاں اس وجہ توں کوئی نہ کوئی چلو قربانی ݙیوݨی پوندی ہے۔ اچھا، جیڑھے تے اپݨے وطن دے ودن انہاں کوں کیا آکھسیں؟ وطن دے ودن کہ انہاں نے ایہا ڳالھ کرساں کہ اگر تہاکوں کوئی اچھی اپرچونٹی، اچھا موقع ملدا پیا ہے تاں تساں اس نوں اویل کر کے آؤ اور اتھے آ کے اپݨا کم سٹارٹ کرو۔ لیکن کم اے سٹارٹ کرو کہ اساں کافی اتھے، شاہجہان بھرا توں وی ݙیہدیں کہ اساں وی ݙٹھن کہ کافی لوگ اتھے آ کے مطلب کہ خراب تھی ویندن، جس طرح پھٹ ویندن کہ اتھے زیادہ تر چرس شرس تے سگریٹ شگریٹ انہاں چیزاں توں گریز کرو، اپݨی کمپنی چ رہو۔ مطلب ہݨ جتنی اساں کہ آپت ہی سرائیکی ہاں، چار پنج کٹھے رہندے ہاں، ٹھیک ہے، سارے سارے نال ہوندے نے۔ تاں اس وجہ توں کہ اپݨی سنگت ݙیکھو، زیادہ اثر صحبت دا ہوندا ہے، ٹھیک ہے، تساں وݙاں کول وی اے ڳالھ پچھی ہوسی، لیکن اساں زیادہ تر اتھے آ کے اے ڳالھ ݙٹھی ہے، ٹھیک ہے شاہجہان بھرا۔ تاں اگر کوئی اتھے تہانوں اچھی چیز ملدی پئی ہے، اس نالوں چاہے او 5% کم ہی ہے نا، تاں تساں اوہو اتھائیں رہ کے بہتر طریقے نال اس چیز نوں کرو۔ کدھر سے آئے؟ چترال سے۔ تو پردیسیوں کا حال، دل کا حال بتا۔ پردیسیوں کا حال؟ ہاں۔ زبردست ہے۔ پردیس میں آ کے کیسا محسوس ہوتا ہے؟ بہت اچھا۔ اچھا کیسے یار؟ خوش ہے؟ اوئے۔ اوئے جائے۔ ویور، پہلا بندہ جایا کہ پردیس آ کے اچھا محسوس تھیندا ہے۔ نوید بھرا تاں روندا ہے۔ شاہجہان بھرا، رووݨ دی ڳالھ نہیں، اے ہوندا ہے کہ مطلب بھرا توں ݙس۔ کجھ نہیں۔ ٹشو لکھے نا۔ ٹشو ہوئے۔ اور اس ٹائم کیفیٹیریا اچ ہک ݙو بندہ ہی، زیادہ کون آنا، تاں زیادہ بندے ہوئے نا تاں بس زیادہ چس آوے، زیادہ سوال جواب ہوئے۔ تاں ولا ہک بریک تے آسوں تاں وت کوئی جے ماحول ہوئے تاں تہاکوں وت پردیسیاں دے دل دے حال سݨویسوں۔ ہاں، تصویر بݨائیندے پئے ہیں ویور۔ یہ تو رکھنا۔ چل، چل۔